انشاءاللہ، انشاءاللہ سپورٹ بکنتا۔ ہرچے منی چاروکے سپورٹ بکنتے، کمنٹس توکا لازم بگوشی۔ نعیمے چمانا پچ بکنے۔ منی وہ دل تو سگا انی۔ ہاں ماجد، نعیم تئی شوٹ چوشو؟ الحمدللہ منی شوٹ وشو، باز ماجد تئی۔ کوتے۔ منی ہبر پورا نہ یا۔ اچھا، بگوشی۔ ما ویسے روچگ میں نوک کشکی۔ ہاں۔ کئی خاص طور پر کئی واسطہ کار، کئی سے کامیڈی کرے گا، پبلک کے واسطہ، پبلک مارا سپورٹ ہوا بیکا۔ جلا نشتہ اللہ معاف بیکا۔ سجنا چہ پیلا سلام علیکم، شما چونے وش ٹینڈ برابر بے؟ مرچی شوٹ باز وش، وش مطلب بلینتگے۔ اے ہبر نعیم صحیح، نعیمہ صحیح چگے کہ شما یہ لائک نہ کنے، سبسکرائب نہ کنے، یہ چیز لازم بکنے تا۔ شما اے چیز کنے تا تو دیما ما وشی وشی ویڈیو بنینے، فنی ویڈیو۔ شی مردا دستگیر وجہ تو شی مردا۔ اے اللہ معاف بکن، چیز نہیں، چیز سریک بھی ٹونگی۔ السلام علیکم، گلیں چاروکاں، چون ات شما؟ جوڑ ات، وش ات؟ امید کناں کہ شما جوڑ وش بیت، اللہ شما را وش بکاں۔ یک برے پدا ما اتکگی شوٹا تو جاگہ سرا مرچی کموکی گرم بھی استی۔ تو انی ہمیشی جیسا کہ سراج بھی اشتاتا، ماجد کیمرہ فوکس اوکے کنگئی، نعیم کاری شتا، باقی بچے کموکی فارغ نہ اتاں۔ باقی ہمیشی شما چارگا اتاں کہ ما انی مرچی گرم تو زیادہ اے پدا روچگ بھی استے کہ انچو شما مارا سپورٹ بکنتا اور یہ ایپیسوڈ بنگئی جویریہ براتا روچگا تورینتا تو مطلب یہ باز کامیڈی ہے، صحیح ایشیا کوئی برا مہ منتا ماشاءاللہ، باقی برا و چیزی بالکل بھی نہیں۔ باقی یک یستا انچی بھی مردم جو یہ روچگ تورینی کہ مطلب آئی گما نبی برداشت نبی زیادہ ٹیم دسکا ٹیم چکرے، ٹیم چکرے۔ تو انچو کہ ما یکے رستگی، باقی سجنانی رندا میسج، میسج ابھی زیری کسانی کسانی شارٹ بھی شمارا ما پیش دارنی۔ باقی ماجد شی، اوکے۔ سراج، بالکل۔ وائے وائے، ما دوست، دوستی جو ریس ریسا کجا تو رہو گئے؟ چیا ترا چکارے؟ منی دوست ہے تو تی گوار لوگ ہے۔ منی گوار ہو لوگ ہے کہ شما مارا بیزار کر، چی درا لوگا چی کجا رہو گئے کہ درا لوگا چی آشی کجا رہو گئے؟ وائے من تو چیا پیکا؟ تو منا یہ بگو، عصر ہے بانگ بھی، نماز بھی بھی، تھوڑا زور ہے بانگ بھی بھی۔ زور ہے بانگ وتی ٹیما بھی۔ السلام علیکم۔ تو یہ دستا ہے چیا منی گلا تو روچے گئے مرچی۔ تو روچے گئے۔ توبہ اللہ، استغفر اللہ۔ شما جنگ مکن ات، شما دیر کو تو بچا شی انگا بھی۔ اچھا، مرچی میں کیمرہ مین میں میڈم ہے۔ بالکل میں میڈم ہے۔ چلو، چو گرمے سر روچا کی بزگ، روچا کی محنت کنگے۔ بچار تی سپورٹ وہ باید یک بن، شما یک بن سپورٹ کنگ بھائی میڈم ہے۔ سپورٹ بگے سراج بھی روچگے، چیشن تی ماجد بھی روچگے، من میڈم بھی روچگے اور من بھی روچگا اور منی میڈم چہرہ میڈم بھی۔ میڈم پوکس صحیح کنگے من کیا۔ آؤ۔ بوتا تو مغرب بانگ ہے برے۔ اور عصر بانگ کدی بھی یار۔ آؤ وتی ٹیما بھائی۔ چے ٹیما بھی یار۔ ارے ہر ٹیما بھی بابا تو منا یل دے۔ صحیح، صحیح، تو منا یل دے، چو برے برے گوش گئے نا۔ ڈائریکٹ نہیں نا، رندا کیا چون در کے نا۔ نہیں، نہیں، یہ انگا نندی۔ یہ تو نندی۔ چمپلانا میں بارے چمپٹ نہ ہو، چمپل دزی کا لج لے کے بلائے بٹے وا۔ برو کار دھندا ہے بے۔ اچھا گلے چاروکاں، ہمیشی درو دا شوٹ کرتا، انی لوگے شوٹی استا۔ تو آئینہ بھی مرنی روی زیری، ہمیشی روگے راہیں۔ تو امید ہے کہ باقی ایپیسوڈ باز زبردستی شما بچاری تھی۔ باقی گرم جلا ما ایپیسوڈ شوٹ کنی، ویڈیو بنینی شمے کندگے واسطہ، مستی کامیڈی چیز بنائینی شمے واسطہ کہ شما بکندتا۔ تو انشاءاللہ باقی ویڈیو باز جلد کئیتے، لازم چارگا مبولیتی۔ بچاری تی، لائک، شیئر، سبسکرائب لازم بکنتا اور AWL Balochi چینل نا لازم اشیا بھی سپورٹ بکنتا۔ منت وارا لوگے سینا نا بھی شمارا دیمترا پیش دارن کنی۔ تو آواز نہ دے۔ ٹیما چارے، ٹیما تو چارے۔ تو نے آپ شوٹ نظر تنو۔ ہاں؟ تو چی کرے؟ یار، ایشی چمکٹے یار، چمکٹے ایشی۔ اڑے، ایکا در کے۔ چی؟ اڑے، ایا دے یار، فراز یار۔ اڑے، بدے میں کہ۔ میں ایک مداتا۔ اڑے۔ ماجد، او ماجد۔ ہاں۔ اوئے پادا، اے ٹیم ءَ وپتگ ئے؟ آؤ، آؤ۔ چی آؤ، آؤ؟ پادا 1 بجے نماز ءَ نہ روئے، نماز ءَ نہ وانے؟ باجی وانانی نا، وانانی باجی۔ چی وانانی؟ گڑا پادا۔ روچا پورا توئے۔ بس صبر بھی نے باجی، نماز تو وانگی ہے، ذرا نماز۔ مکانا کندگے۔ شوٹ ءَ بیچارے وہ شو زرتا یار۔ تو ہی کندی نہ پتہ لگے۔ یار، یہ بند کا گیس ہے، آواز کو۔ ریکارڈنگ۔ میڈم ہی۔ سائلنٹ۔ کیوں؟ ٹیم بری چیک کرنی۔ انگا ماجد وابی۔ 1 بج لگتا ہوا۔ چی آواز دیا؟ ماجد! او ماجد! ہاں۔ اوئے پادا، نماز دوانے، ٹیم 1 بجے ہوا۔ آؤ، آؤ۔ چی آؤ، آؤ؟ پادا نماز وان۔ روچگ کلی شما ایتا۔ ادا سجے روچگا، روچگا بکو واب چوشی روچگ وش نہیں۔ پاد کایا گو باجی۔ آ پادا۔ حاجی آپ بیار۔ وے تو روچگ۔ میں کی شوٹ بنا سکتا۔ ہاں، گڑا بچار چی پادا۔ اے سراج آواز مکش، آواز راو۔ اور آ پاس ٹانٹ یو۔ آؤ۔ Silent recording. کیوں؟ کالی کاریا روگا ہو۔ آؤ۔ ما کارے نام نگے۔ کالی ٹیمے ما جس کو تو ٹیمے بو کار مارے نام ہو دے۔ جلدی براتر روچگ تورتے شما روچگ دار نبی چہ روچگ دارگا میر۔ با ٹیم جست کنگا بیت منا۔ چارج کم۔ سائلنٹ۔ ریکارڈنگ۔ ہمیشی گلے چاروکاں مئے شوٹ سجی اوکے بیتا، کمپلیٹ بیتا۔ تو ماشاءاللہ باز زبردست بنتا۔ اور ایشاں ماشاءاللہ اے سجی اوکے بیتا۔ مئے شوٹ چون شو شمے؟ منی شوٹ وش شو۔ نیم تی شوٹ چون شو؟ الحمدللہ منی شوٹ وش شو، باز ماجد تئی۔ منی ہبر پورا نہ یا۔ اچھا، بگوش۔ ما ویسے روچگ میں نوک کوش کی۔ ہاں۔ کئی خاص طور پر کئی واسطہ کار، کئی سے کامیڈی کرے، پبلک کے واسطہ، پبلک مارا سپورٹ ہوا بیکا۔ انہ، انہ، پبلک سپورٹ کا نہیں، پبلک ہے جا، پر ماشاءاللہ، پبلک اگر مارا سپورٹ مکوتی، گڑا مرچی ما اچ تک نیتی۔ پبلک سپورٹ ہستے اور انگا بہت زیادہ مارا سپورٹ بکننتی۔ گڑا ہمیشی ہمیں گوشا کو زیادہ سپورٹ مارا بکنن، زیادہ دیمتر ویڈیو میں شیئر بکننتی۔ انشاءاللہ، انشاءاللہ سپورٹ بکنتا۔ ہرچے منی چاروکے سپورٹ بکنتی، کمنٹ سے توکا لازم بگوشی، نعیمے چمانا پچ بکنے۔ منی وہ دل تو سگا انی۔ ہاں ماجد۔ ہائے۔ وای۔ چیگی بھی شوٹ باز وش شو۔ ہاں۔ صحیح نا؟ کیمرہ مینی ترا چون لگتا مرچی؟ کیمرہ مین بھی ماشاءاللہ میڈم باز محنت کتا اور منا بھی سکارے تگی۔ انشاءاللہ نیکسٹ ٹائم کیمرہ مین بلکہ ما بنتا۔ انشاءاللہ۔ انہ ترا چو انی تو انچا انی منی سینی زو تو چو زو ماشاءاللہ انی۔ زبردست، زبردست منا مزہ آیا تو چیا سجے چیز میڈم کلیئر کتا داتا۔ پدا میڈم ءِ سین ما وت زرتوں اور بالکل اے ہبر نعیم صحیح، نعیمہ صحیح چگے کہ شما یہ لائک نہ کنے، سبسکرائب نہ کنے، یہ چیز لازم بکنے تا۔ شما اے چیز کنے تا تو دیما ما وشے وشے ویڈیو بنینے، فنی ویڈیو بنینے، مارا بھی مزہ دنتے ویڈیو بنینے کا۔ شما اے چیز نہ کنے تا گڑا مارا کجا مزہ دا۔ خاص طور کے جو اچھی میڈم چاہنا والے، اور اچھی میڈم دوست دارے۔ چاہنا والا ہے نا، چاہنے والا۔ اچھا، چاہنا والا۔ چیا ما زیادہ اردو ہبر کنا نا، پمشکا منی بلوچی کم صاف نہیں۔ اور بہرحال مانا تو مرچی کی شوٹا مزہ بھی ہے، تو روچگا سکت توریتا سراج ماشاءاللہ سجے روچگ داشتگا سراج جست کا۔ اچھا، منی سراج کرا روی سراج۔ جلا نشتہ، اللہ معاف بکا۔ سجنا چہ پہلا سلام علیکم، شما چونے وش ٹینڈ برابر بے۔ مرچی شوٹ باز وش، وش مطلب بلینتگے تو مارا اصل روچگا جتگی۔ کرتا منی روچگ وا صحیح شو۔ انو دیما منی برات گوار ہبر کننتے۔ اے منی جنے ماشاءاللہ نازکے، اے ہبر کنتے۔ جنین بگوشے۔ مو خدا تو شی مردا دستگیر وجہ تو شی مردا۔ اے اللہ معاف بکا، انچے نہیں شریف بھی ٹونگی۔ نا، اصل کمو کہ روچگ بیتا نا، کبری نہ بیتا، بلے کجا کجا سری گیر بیتا۔ کجا کجا چی بیتا، منی دل حالا خدا زانتے، ما چو بزگی۔ اللہ معاف بکا کہ محنت کنگا ما ہمیں باقی محنت کنگا ما، باقی پبلک کے واسطہ، باقی سپورٹ شما بکنے تا مارا منچو اور زیادہ محنت کنی۔ صحیح، باقی شما مئے چینل ءَ جویریہ ناز بلوچ چینل ءَ ایشی لائک، شیئر، سبسکرائب لازم بکنے تا اور مزید ایشی دیما راہی بھی دیتا۔ اور انگا تک مئے تو انگا ما زیادہ مارا کمو دل بڈی ملی، شما سپورٹ کنے تا نا، اور مئے تو زیادہ محنت واسطہ مئے دل گوشی۔ اور باقی انچو شما سب باز وشی شما ویڈیو بنانی، بس سپورٹ بکنے تا، باقی تی خیال ایر بکنے تا، سجی روچگ نا بدارے، انی روچگ بھی رکھو جا کورا نا بابو۔ اللہ معاف بکا، اور رمضان چتا چیتے روچگ کورا نا روچگ بہت ہے، اس وار روچگ ماشاءاللہ، بس سپورٹ بکنے تا۔ سلامت باتے تا، اللہ میارے تا۔